I am delighted to now welcome on stage our special guest, the Grand Marshal, with great pleasure, Honorable Dr. Marie, and her colleagues, Dr. Anwar Saluji and Dr. Charles Falzon, from our partner, Ryerson University in Toronto, Canada, followed by the University Board of Trustees, faculty, and graduates. I take this opportunity to pay tribute to the Board of Trustees, the world-class faculty and staff of Canadian University Dubai, who have helped an important part in the achievements we celebrate today. Our procession begins with the entrance of the University Mace, carried by the University Marshal. The Canadian University Dubai Mace symbolizes the authority and independence of a chartered university and the authority vested in the senior academic administrator. Sayyidi's Mace pays homage to the rich cultural history of the UAE and Canada and constitutes a bridge between UAE and Canada. Please welcome with me the Canadian University Dubai Board of Trustees, represented by Dr. Karim Chelli. The Honorable Dalton Magunti. The Honorable Sheila Copps. The Honorable Aldia Landry. Mr. Garth Jackson. Dr. Raymond Hubbard. Mr. Abdullah Muhammad Ubaidullah. Mr. Buti Saeed Al-Gindi. Our Board of Trustees leads the governance and strategic development of Canadian University Dubai while guiding the university in its mission to deliver high-quality Canadian tertiary education embedded in the unique culture and values of the UAE. In the first row of our stage, we have the scholars who have shared their wisdom and nurtured the talents of those men and women you see before you today. Across the universities, 7 academic schools, graduate studies, business administration, public health and health sciences, engineering, applied science and technology, architecture and design, communication and media studies, liberal arts and sciences. We thank you for all your contribution and hard work. The university is now at the forefront of adding to the world's knowledge economy with more than 3,000 students that are represented by more than 120 nationalities. Canadian University Dubai proudly upholds its mission to unite cultures and continents through education. The Canadian education system is founded on a fundamental principle of counting education and lifelong learning for all levels and at all ages.
Today, we will be recognizing the women in leadership in our society. Canadian University Dubai is proud to continue to support women in leadership and making the difference in the community in which we live. Thank you.
Board of Trustees, faculty and graduands, please rise as we welcome our distinguished guests. سلام سلام وراشد حضر شيخ الكرام المخلصين. سلام أبو راشد حضر شيخ الكرام المخلصين. سلام أبو راشد حضر. حاضرين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. سمو الشيخ حمدان بن راشد آل مكتوم نائب حاكم دبي وزير المالية، معالي الشيخ نهيان مبارك آل نهيان وزير الثقافة وتنمية المعرفة، سعادة مسعود حسين سفير كندا لدولة الإمارات العربية المتحدة، أصحاب السعادة والمعالي ضيوف الشرف، السلام عليكم ورحمة الله وبركاته. نسجي لكم جميل التحية والترحيب في حفل تخريج الدفعة السابعة للجامعة الكندية دبي، وعلى بركة الله نستأذن سموكم الكريم بالإعلان عن بدء مراسم حفل التخريج، ونبدأه بالسلام الوطني لدولة الإمارات العربية المتحدة، يتبعه السلام الوطني لدولة كندا. Dear guests, we start our ceremony with UAE National Anthem, followed by the Canadian National Anthem.
ندعو معالي الشيخ نهيان مبارك آل نهيان الاستنارة بكلماته الملهمة كما عودنا دائما. We invite His Highness Sheikh Nahyan Mubarak Al Nahyan to the podium to give his convocation address. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على أشرف المرسلين. سمو الأخ الفاضل الشيخ حمدان بن راشد آل مكتوم نائب حاكم دبي وزير المالية، أصحاب السمو والمعالي والسعادة، سعادة مسعود حسين سفير كندا لدى دولة الإمارات العربية المتحدة، الخريجون والخريجات في الدفعة السابعة من الجامعة الكندية في دبي، السيدات والسادة، أمهات وآباء وأفراد أسر الخريجين والخريجات، السيدات والسادة، أعضاء أسرة الجامعة، أيها الحفل الكريم، السلام عليكم ورحمة الله وبركاته. شكرا. مرحبا بكم جميعا في هذا الاحتفال السنوي بالخريجين والخريجات في الجامعة الكندية في دبي، ويسعدني غاية السعادة أن أرحب بصفة خاصة بسمو الأخ الكريم الشيخ حمدان بن راشد آل مكتوم وأن أتقدم إلى سموه بخالص التهنية بتخريج نجله العزيز الشيخ مكتوم بن حمدان بن راشد آل مكتوم. مع زملائه في هذه الدفعة من الخريجين والخريجات الذين نعتز بهم جميعا ونؤكد معا ثقتنا فيهم وسعادتنا بما يمثلونه من نماذج واعدة تسهم في تشكيل مستقبل الوطن والعالم. أعبر لكم يا سمو الأخ الكريم عن اعتزازنا جميعا باهتمام سموكم بالعلم والتعليم وبقناعتكم الأكيدة بأن التعليم الجيد أمر أساسي في بناء الوطن وتأسيس مجتمع المعرفة فيه على أسس قوية ومتينة. إن حضوركم اليوم في الجامعة الكندية في دبي هو حافز قوي كي تستمر هذه الجامعة نحو المزيد من العمل والإنجاز في سبيل أن يمتد شعاعها دائما لخدمة الأجيال وتطوير المجتمع في جميع المجالات. يسرني كذلك أن أرحب بسعادة مسعود حسين سفير كندا في الإمارات، ونتقدم باسمكم جميعا لجميع أفراد الشعب الكندي الصديق بخالص التهنئة وأطيب التمنيات، وهم يحتفلون هذا العام بمرور 150 عاما على تأسيس كندا. نحن نعتز كثيرا بعلاقات الصداقة القوية بين كندا والإمارات، ونتطلع بكل ثقة إلى نمو هذه العلاقات وتطورها دائما لما فيه مصلحة العالم كله. سمو الأخ الفاضل الشيخ حمدان بن راشد آل مكتوم، الأخوة والأخوات، إن احتفالنا اليوم بالخريجين والخريجات وبما يمثله ذلك من ثقة كبيرة في المستقبل وتفاؤل عظيم بدورهم المرتقب في المسيرة الناجحة في دولة الإمارات، إنما هو كذلك مناسبة نعتز فيها بإنجازات الجامعة الكندية في دبي وما يتحقق فيها من عمل جامعي متطور. نسعد معا بالتعليم الجيد الذي تقدمه هذه الجامعة وفق أفضل المستويات العالمية. نعتز ونفتخر بالنوعيات والمستويات الطيبة والجيدة من أعضاء هيئة التدريس فيها
نشير كذلك إلى الاستجابات الخلاقة من جانب هذه الجامعة لاحتياجات المجتمع وإلى سعيها الدؤوب لتأسيس العلاقات الوثيقة والممتدة مع الجامعات المرموقة في العالم. إننا اليوم إنما نحتفي معا بكل ما تحظى به هذه الجامعة من قدرة فائقة على تجسيد الرؤية الحكيمة لقادة هذا الوطن العزيز واهتمامهم جميعا بمكانة التعليم في حاضر ومستقبل الدولة. إنه يشرفنا أن نتقدم بمناسبة حفل التخريج بعظيم الشكر وفائق التقدير والاحترام إلى صاحب السمو الوالد الشيخ خليفة بن زايد آل نهيان رئيس الدولة حفظه الله ورعاه، وإلى أخيه صاحب السمو الشيخ محمد بن راشد آل مكتوم نائب رئيس الدولة رئيس مجلس الوزراء حاكم دبي، وإلى أخيه صاحب السمو الشيخ محمد بن زايد آل نهيان ولي عهد أبو ظبي نائب القائد الأعلى للقوات المسلحة. نتقدم إليهم جميعا بفائق الشكر والامتنان لجهودهم المباركة في سبيل تحقيق نهضة علمية ناجحة في كافة ربوع الوطن، ولحرصهم الكبير على أن يكون أبناء وبنات الإمارات دائما النموذج والقدوة في العمل الجاد والمنتج والحرص على التفوق بل والتسابق النشط نحو الإبداع والابتكار والأخذ بالمبادرات الناجحة. إن احتفال اليوم في إطار ذلك كله إنما هو مناسبة سعيدة ومواتية لكم جميعا أيها الخريجون والخريجات كي تقدموا الشكر والتقدير لكافة المسؤولين عن جامعتكم ولكافة أعضاء هيئة التدريس فيها والعاملين بها، وذلك على جهودهم الطيبة معكم وعلى حرصهم القوي على أن تظل هذه الجامعة دائما ناجحة ومتميزة بكل المقاييس. أيها الخريجون والخريجات، أقدم لكل منكم التحية والتهنئة متمنيا لكم جميعا دوام النجاح والتوفيق، وراجيا أن يكون كل منكم وبإذن الله مثالا وقدوة في حسن الأداء وكمال الكفاءة واستمرارية العطاء، تخدمون مجتمعكم وتكونون دوما أهلا للثقة والاعتزاز. نصيحتي إليكم اليوم أن لا يكون هناك حدا أو سقفا لطموحاتكم في الحياة، وأن تكونوا دوما أداة خير لنشر التعاون والتعايش والسلام والرخاء في المجتمع والعالم. كونوا دائما وبعون الله تجسيدا أصيلا لكافة القيم والمبادئ النبيلة التي تشكل مسيرة دولة الإمارات وتؤكد مكانتها اللائقة بها دائما بين دول العالم أجمع. أدعو الله سبحانه وتعالى أن يكون عملكم دائما على أكبر قدر من الكفاءة والإتقان في سبيل خدمة المجتمع والإنسان في كل مكان. أنتهز هذه المناسبة كي أهني أمهاتكم وآبائكم وذويكم على ما حققتموه من إنجاز مهم بفضل توجيهاتهم ورعايتهم، جزاهم الله عنكم خير الجزاء. في ختام كلمتي أرحب مرة ثانية بسمو الأخ الفاضل الشيخ حمدان بن راشد آل مكتوم، وأكرر تهنية للخريجين والخريجات، وكل عام وأنتم جميعا بخير، والسلام عليكم ورحمة الله وبركاته.
نشكر معاليكم على هذه الكلمة. Thank you, Your Highness, for your inspiring words. ولكلمة الخريجيين أدعو الشيخ مكتوم بن محمدان بن راشد آل مكتوم فليتفضل مشكوراً. Delivering the student address today, I am delighted to welcome to the stage Sheikh Maktoum bin Hamdan bin Rashid Al Maktoum, graduating with a double major from the School of Business Administration. Bismillah ar-Rahman ar-Rahim, wa salatu wa salam ala sharaf al-anbiya wal-mursaleen. Niyabatan an zumilai al-kharijin wal-kharijat, yas'udni an urahib bismu al-Sheikh Hamdan bin Rashid Al Maktoum, naib hakim Dubai, wazir al-maliyya. الذي قلدنا وسام الفخر برعايته وتشريف حفلنا اليوم. كما يسعدني أن أرحب وأشكر معالي الشيخ نهيان بن مبارك آل نهيان وزير الثقافة وتنمية المعرفة. وزير الثقافة وتنمية المعرفة الذي قاد مسيرة التعليم في دولة الإمارات. وأرحب بأصحاب السعادة والمعالي والسادة أولياء أمور الطلبة والطالبات في حفل تخريج الدفعة السابعة من الجامعة الكندية في دبي. أيها الحفل الكريم، تجسدت رؤية القيادة الرشيدة لصاحب السمو الشيخ خليفة بن زايد آل نهيان رئيس الدولة حفظه الله وأخيه صاحب السمو الشيخ محمد بن راشد آل مكتوم نائب رئيس الدولة رئيس مجلس الوزراء حاكم دبي رعاه الله وصاحب السمو الشيخ محمد بن زايد آل نهيان ولي عهد أبو ظبي نائب القائد الأعلى للقوات المسلحة وإخوانهم أعضاء المجلس الأعلى حكام الإمارات حفظهم الله جميعا لجعل دولة الإمارات مكانا تتلاقى وتتآلى فيه الحضارات فأصبحت بجهودهم بلاد التسامح والسعادة التي تحتضن العامة أجناسا وثقافات حضارات وديانات نشكر قيادتنا الرشيدة على دعمهم اللامحدود لنا أولياء أمور الطلبة والطالبات نتقدم بوافر الشكر والتقدير لكم على ما بذلتموه من عظيم الجهد حتى بلغنا هذا المقام وهذا الشكر موصول إلى الجامعة الكندية في دبي متمثلة في هيئتيها الإدارية والأكاديمية على جهودهم القيمة ونعدكم بأننا سنكون عند حسن ظنكم بنا أسأل الله تعالى أن يبارك في الجميع ويوفقكم لما يحب ويرضى والسلام عليكم ورحمة الله وبركاته. Thank you, Sheikh Maktoum, for your speech. I now invite Mr. Buti Saeed Mohamed Al-Gindi, Chancellor and Chairman of the Board of Trustees and Canadian University Dubai, to deliver greetings to the convocation. بسم الله الرحمن الرحيم. سمو الشيخ حمدان بن راشد آل مكتوم نائب حاكم دبي وزير المالية معالي الشيخ نهيان مبارك آل نهيان وزير الثقافة وتنمية المعرفة سعادة مسعود حسين سفير كندا لدى دولة الإمارات العربية المتحدة أصحاب السعادة والمعالي الحفل الكريم السلام عليكم ورحمة الله وبركاته أعزائي الخريجين والخريجات إن التخرج من الجامعة هو بمثابة الإعداد العلمي والتكوين الأكاديمي لتأسيسكم تأسيساً يؤهلكم لمرحلة الحياة فهو بداية لطريق حافل بالمستجدات وفي هذا فأنني أنصحكم أن تختاروا خارطة الطريق لأحد الشخصيات النادرة والفذة التي صقلتها تصاريف الحياة بالموهبة والخبرة وبعد النظر ورجاحة العقل هذه الشخصيات التي ساهمت وما زالت تساهم في شتى مجالات الحياة التربوية، الاقتصادية، السياسية، الخيرية والعلمية لتكون لكم قدوة تتبعون خطاها وتسترشدون بمناهل حكمتها وسداد رأيها ومن هذه الشخصيات سمو الشيخ حمدان بن راشد آل مكتوم الذي توج حفلنا اليوم طالبات الخريجات بنظرة قياسية على واقع المرأة الإماراتية نجد أن مجموعة من الكوادر النسائية يتقلدن اليوم مناصب قيادية رفيعة في الدولة بل وأصبحنا يدرن دفة قطاعات عديدة في المجتمع ولم يكن للمرأة الإماراتية لتحقق تلك المكانة لولا الدور البارز لمعالي الشيخ نهيان بن مبارك آل نهيان في تنمية
وتطوير المرأة الإماراتية في تنمية وتطوير المرأة الإماراتية علمياً وثقافياً، وتأسيس المؤسسات الثقافية النسائية كجامعة زايد وكليات التقنية العليا. إن جهود معاليكم إنما هو امتداد لرؤية صاحب السمو والشيخ خليفة بن زايد آل نهيان رئيس الدولة، ومتابعة صاحب السمو الشيخ محمد بن راشد آل مكتوم نائب رئيس الدولة رئيس مجلس الوزراء حاكم دبي، ودعم صاحب السمو الشيخ محمد بن زايد آل نهيان ولي عهد أبوظبي نائب القائد الأعلى للقوات المسلحة حفظهم الله جميعاً. وختاماً، فأنني أبارك لأولياء أموركم نجاحكم، وأدعو سعادة مدير الجامعة بروفيسور كريم تشلي لإلقاء كلمته، والسلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Your Highness, Sheikh Hamdan bin Rashid Al Maktoum, Deputy Ruler of Dubai and Minister of Finance of the United Arab Emirates. Your Highness, Sheikh Nahyan bin Mubarak Al Nahyan, Cabinet Minister and Minister of Culture and Knowledge Development. Excellency, Masoud Hussein, Canadian Ambassador to the United Arab Emirates. Excellency, Canadian University Chancellor, Mr. Bouti Saeed Al Kandi. Honorable trustees, Honorable Dalton McGinty, Honorable Sheila Copps, our special guests and partners from Ryerson University on stage who have joined us for this special convocation and announcement, Dr. Mari Batrouyani, Dean of the Raymond Chang School of Continuing Education, and today our Grand Marshal, Anwar Saluji, Ryerson Assistant Vice President International, and my friend Charles Falzen, the Dean of the famous faculty FCAD. Excellencies, faculty, staff, friends, graduates, and proud parents. Bonsoir et merci de nous honorer avec votre présence ce soir, de partager surtout ce moment privilégié qui est la cérémonie de remise des diplômes pour la promotion 2016-2017. In few weeks, on July 1st, Canada will celebrate its 150th anniversary and birthday. In his speech to the 71st session of the United Nations, the Prime Minister, the Right Honorable Justin Trudeau, addresses this directly when he said, "We believe we should bring people together around for shared purposes, because what is the alternative? To reject others because they look or they speak or they pray differently? In Canada, we see diversity as a source of strength, not a weakness. We at the Canadian University Dubai congratulate Canada on its remarkable journey, and we proudly embrace our diversity, your diversity, as a great strength. Here in Dubai, in the UAE, at CUD, we are honored to have so many nations represented. And I thank you for all your contribution to this shared success. Now it's my distinct honor to certify the graduates. By the virtue of the authority vested in me as a president and the vice chancellor of the Canadian University Dubai, I certify and admit the 2016-2017 graduates to the rank, privileges, and the responsibilities of their degree. Congratulations. Thank you. كما عودتنا الجامعة الكندية بدبي في كل عام أن تعرض لنا لوحة فنية تراثية تلمس بها واقع من حياتنا اليومية. فكانت لوحة رحبت في عام 2016 بمثابة احتفال الجامعة الكندية دبي على مرور 10 أعوام على رعاية معالي الشيخ نهيان مبارك آل نهيان للجامعة، وكانت لوحة أنتو الحمى في عام 2015 إهداء الجامعة الكندية دبي للخدمة الوطنية. في عام 2014 شكلت لوحة العازي فرحة الجامعة الكندية دبي برعاية سمو الشيخ حمدان بن راشد آل مكتوم لحفل تخرج دفعتها الرابعة، وفي هذا الحفل وتحديداً هذه اللقطات استوحينا لوحتنا اليوم. يواب والله يواب، والختم صلوا على الرسول
يا اهل الوفا ونبع الاصول صلاة ربي ما تزول رب خلق ارض وسماء وصبيان يا كبار الشيم دايما في خير
I now invite His Highness Sheikh Hamdan bin Rashid Al Maktoum and Your Excellency Sheikh Nhayan Mubarak Al Nhayan to the stage to confer the graduates of the class of 2017. We will start our conference by honoring 8 of the senior managers from Kuwait University that have recently completed their lifelong learning with this executive management program. Nadia Al-Ulaymi, Hanadi Al-Buhuwa, Amal Saeed, إلهام الجمعان، هند بوحبيل، رابعة الصانع، سناء العلي، ياسمين الحداد، We now award the graduates and candidates expected to graduate for 2017. فاطمة فيصل الهاشمي، ماجنا كوم لاودي، حنين شحادة عثمان، كوم لاودي، سعاد عبد الله المرزوقي، محمد هيثم هنا، فرزان عبد المجيد، سمكم لاودي، جيديب ساي، سمكم لاودي، بوجا فيراد شاه، ماجنا كوم لاودي، محمد عبد المنعم سعد، كوم لاودي، طارق زياد سمارة، كوم لاودي، طاهر جمال النجار، كوم لاودي، عبد الله خليل الزرعوني، كوم لاودي، باسل عبد العزيز المقطري، كوم لاودي، فيراد شيطان شاه، كوم لاودي، رابعة علي فولاد، كوم لاودي، أحمد سعيد النقبي، كوم لاودي، فيصل عبد الحميد الزرعوني، كوم لاودي، تيناشي كاموشندا، كوم لاودي، مانع خليفة المهيري، كوم لاودي، رشا رأفت الجربي، عايشة يعقوب العوضي، ليلى سالم البلوشي، فرهاد عسكري، حصة عبد الله محمد، فرزاد عسكري، أسماء عبد الرحمن المطوع، نورة عبيد مراد، عايشة أبو بكر مكارفي، مريم عبيد القمزي، علي محمد المرزوقي، أمجد جعفر، نادية حميد العارف، لطيفة عزير بن جرش، محمد يوسف العلي، راهول أنا مانيني، ميراي ما
منصور، سما كوم لاودي، نيانيش باتيل، ماجنا كوم لاودي. رويدة عبد الرقيب، ماجنا كوم لاودي. عبد الرحمن يوسف الشيباني، ماجنا كوم لاودي. محمد إسماعيل نصار، ماجنا كوم لاودي. أحمد محمد الخليفي، كوم لاودي. أنيتا غاو، كوم لاودي. سعيد ماجد الشريف، كوم لاودي. منى عيسى الفلاسي، كوم لاودي. فاطمة السيد الموسوي، كوم لاودي. منى يوسف آل علي، كوم لاودي. خالد محمد سعد، كوم لاودي. علي محمد غندور، كوم لاودي. فرح يعقوب الأنصاري، كوم لاودي. عائشة بدر الطنيجي، كوم لاودي. حصة محمد التميمي، كوم لاودي. رائد محمد خان، كوم لاودي. فهد علي البادي، كوم لاودي. آمنة شرف الدين، كوم لاودي. خولة محمد آل علي، كوم لاودي. كنانة محمد الشامسي، كوم لاودي. لطيفة صالح الشحي، كوم لاودي. عبيد سعيد الكتبي، كوم لاودي. أحمد عقيل البلوكي، كوم لاودي. رؤى أحمد المقبلي، كوم لاودي. فاطمة عيسى حسن، كوم لاودي. شافي حمد العامري. خالد أمين الهرمودي. نيكول دالميدا. فريد حسين دهقان. حمدة يونس العوضي. رومانو أنتونيو كوليتا. منى خلفان البرواني. نيمرا خالد. مريم أمان علي. عليا جعفر الفردان. أسماء عبد العزيز الشريف. عائشة إبراهيم التميمي. أبرار ناصر الجارودي. سالي شوقي العاصي. ماهر جناحي. سيف محمد الرئيسي. طارق
محمد دراكي. جاسم محمد بحجي. أميرة سالم النعيمي. ناهد صبري بوشي. سعود عبد الجليل مصبح. شيخة عبد الله البلوشي. مريم أحمد السبوسي. فاطمة عبد الرحمن الكمالي. شهد حمد السبت. عائشة سيف الشرياني. راشد غدير الكتبي. هند محمد العوضي. حسن أحمد الموسوي. نصرة محمد فولادي. حليمة أحمد المدحاني. هند حسن غيلاني. فيكتور أيوديلي أودو. صالح إبراهيم المزروعي. عالية عبد الوهاب الرومي. عبد الرحمن يوسف الفيلي. حصة مصطفى فردان. سارة مطلق الحناكي. عامر محمد الزرعوني. شيخة محمد الزاهد. سليمان خالد الحضرمي. مهر حميد الشامسي. محمد ياسين الحمادي. سهيل أحمد الشحي. الشيخ مسلم محمد حمد سالم بن ركاض العامري. ليندا دكيش. علود سعيد المهيري. بيات محمد المر. فيكتوريا رائد يعقوب. سمكم لاودي. إيمان محمد العوضي. ماجنكم لاودي. جسلين جدها. ماجنكم لاودي. نانا أسامو عمر. موزة سعيد الكتبي. مريم إبراهيم البلوشي. تنوف محمد عبيد الله. ميثا محمد الخاطري. أمل محمد اللنجاوي. جميلة محمد الشحي. خليفة حسن العليلي. عبد الرحمن علي سرحان. مجدي تهراني. سيمي سولا دانيال أبيقوي. سيد محمد أرشي.
كم لاودي. محمد هادي عبد المطلب. أكاش كومار كم لاودي. نهى أحمد المقبلي كم لاودي. مريم محمد بعاقيل. خولة أحمد المرزوقي. أبي شكري جورج سيراو. أمل هاشم البلوشي. اليازية سعيد مصبح. عمر عبد الله البناي ماغنا كوم لاودي. عائشة موسى كوم لاودي. مديحة سليم النهدي كوم لاودي. أمل بدر البوسعيدي. الشيخ مكتوم بن حمدان بن راشد آل مكتوم. ألفيرا أقوني سمكم لاودة. ألفيرا أقوني سمكم لاودة. بيام روان بخش همد دهنوفي سمكم لاودة. ميرا عبد الرحيم آل عبد الله ماغنا كوم لاودي. بشرى كاديك ماغنا كوم لاودي. فاطمة مهدي ماغنا كوم لاودي. أندريا فرنانديز ماغنا كوم لاودي. سمير فادي عبد السلام كوم لاودي. عباس عبد الله عباس كوم لاودي. عائشة داوو كوم لاودي. هاشم قداح كوم لاودي. محمد عبد الله بن زعل. وسام عشاشي. هلا جمال ناصر. باتر عمر يعقوب. إيشين لي. يو اي جي. قيس خالد يوسف. أحمد خليل خان. عبد الرحمن رامي سخن. مارغريت ديفيد إبراهيم. محمد عثمان. ريان أكشاي كارنيك. كيرا سركوبا. لو يونغ. علي نور الدين نوارا. محمد أفضل غلامو. طارق محمد سخنيني. نبيل ناجي لاشين. هاروت بدرس كاركوليان.
مريم أميري. ميساء محمد أبو شنب. سناء الميموني. ندى عبد الله الشريدة كم لاودي. علي عباس الفارسي. مصطفى محمد محمود. نور علي. عبد الله أحمد الفلاسي. خالد محمد القيسية. طارق عزيز صالح. جوزيف قاسم جابر. لبنى موسى سوداغر. ماجنا كوم شارون دي سوزا. ماجنا كوم لاودي. كارين أغارافا. رشيد عراب. نور عزم محمد. أحمد عبد الله بن زعل. أمل صابري عمر. هلال سعيد المنصوري. سعيد محمد الأحبابي. راشد محمد حسن. دانا محمد القحطاني. سعيد محمد المهيري. أحمد عبد الجواد عمر. أرى أبي تسان. منال نادر الحمادي. أحمد محمد المزروعي. نور فيصل الصايغ. جميلة زن. نورة وليد سعيد. ماجنا كوم لاودي. مينا أحمد شاه. هبة الحلبي. أليو جدة عثمان. آيشر إيماروف. أماني آل نصر. نادين سهيل الرماوي. حواء ياسمين زور. فاطمة الكالي شتيمة. مرسيدس إيزابيل أجيري. جنة باريتوفا. أشنا سكسينا. أحمد عبد الله أمينو. علي محمد أميران.
محمد باقيتو قلديما، سارة أنتونوشي سمكم لاودة، أنا قمر فاطمة سمكم لاودة، بهية يحيى شيخة ماجنكم لاودة، ياسمين داوود ماجنكم لاودة، وليد مسعود رزمخان كم لاودة، خالد أحمد سعدات كم لاودة، صوفيا ألامي رياض ماجنكم لاودة، سارة ألامي رياض ماجنكم لاودة، محسن بهرام بصر كم لاودة، محمد مهدي قائدي كم لاودة، بهزاد بهمن شجاني، سيرينا أشرف حماد، غسان حكمة حتوم، أحمد علاء، مريم ميوادا، بهنية محمد تفاصلي، طارق نادر بيرا، محمد عبيد القمزي، حسام الدين عبد السلام الحاج، عدي خالد الشدفان، نادر هايل أبو فخر، خالد عابدي، سيلفستر إيمانويل إنكوابي، فينيرا فليفا، فاطمة كمال أسلانوفا، هداية الله محمد، حسين عبد الهادي العسكري، أحمد محمد قشمي، سحر بيزا باز، تشاو ييلي، أفشين شكاري، أنايس أشلي مبيوغا، مازن محمد عبيد، شفيع عبد الباسط نازمي قشمي، حنان أحمد ديكو، كريم الزين، تهاني علي معتوق، بهاور محمد تبصلي، شرمينا منصور شاملو، فلاديمير أفيان، ميرال أنوار، زينب هشام السيد، خالد طارق الماجد، عمر أتوت، يحيى محمد فؤاد،
أحمد عبد السلام أبو نحل. عمر فهد السالم. عبد الهادي مازن كتاز. فيصل شخشير. أنس محمد النعيمي. شارة ماي أوبرا. أحمد أشرف الشريف. عماد خان. مهسا علي رضا تجلي. ماجنا كوم لاودي. ماري أنجليكا زباتا. ماجنا كوم لاودي. خديجة الكبرى. كوم لاودي. علي رضا عبد الوهاب شرفات. كوم لاودي. أبو زار برقزاي. كوم لاودي. نبيه بهار أشارزا. نورين ذو الفقار حسين. راما بيان رفاعة. أحمد ياسر علي. إيليا سمير خوري. جين نور الدين. هدى نوري جواد. ساراتو بابا أدمو. سارة فرانكو. حمدة جمال الحاي. محمد يحيى يحيى. نهى سامح عبد الحميد. فرسين رحمة علي. مرام مروان الزعيم. جاد ظوري حبيب. أمينو أوغيكاتو. غزالة علي حقايق. أميرة حمزة. ديفانشي موكون جاكيا. ماجنا كوم لاودي. ياسمين عادل عبد الونيس. ماجنا كوم لاودي. فرشتا كلنتري. مدينة بسيمبنا. أكسا ديفيد. دانا سامي السقا. ماستر أليو مختار. آمنة حسن الأمير. نسرين محمد أرار. ألاء راشد صوص. حسنة هليلو. محمد تيسير سرحان. سعيد مطر الجابري. علي محمد قشمي. محمد علي رادمار. محمد لول بودا. عبد الحميد دلحاتو. عبد الملك كياري محمد. عبد الله عثمان.
خولة طالب بحمادي، سمى كوم لاودي، رانيا مجدي أحمد، ماجنا كوم لاودي، محمد بوريا أرمان، عبد الله سمير البطة، ياسمين راشد سوس، ديسموند أبولو، محمد عبد الرحمن نامو، أمين مصعب العمري، مالك عباس، عائشة خميس المحرزي، دانا أمين حسونة، ماجنا كوم لاودي، مريم محمد سانسورا إنكي، ماجنا كوم لاودي، ريتا يحيى، ماجنا كوم لاودي، ريم سعد الدين أحمد، علي مسعود إلهيني، سارة قسم، سيف عمر خشبة، إليزابيث تابولسكايا، سمكم إقرا غني، سمكم لاودي، عبد الرحمن أحمد محمد، سمكم لاودي، الصديق السيد الرايس، سمكم لاودي، جيسيكا أنجلينا دي سيلفا، ماجنا كوم لاودي، مريم عبد المالك بيلو، كوم لاودي، سراج نبيل العبايجي، مهرة علي، كوم لاودي، شيخة علي الصليطي، نورهان عصام عبد اللطيف، ماجنا كوم لاودي، داليا بسام علاء الدين، سلام عماد الدين دغموش، سيد عبد الله شاه، منى جاسم عبد الرحيم، محمد كمال السيد، ثامر رجب أنصاري، بوبكر أصلتي، عبد الله سعيد الكعبي، سمى كوم لاودي، هند العافري، ماجنا كوم لاودي، فاطمة يونس عابدي، ماجنا كوم لاودي، نجلاء جمع الفلاسي، كوم لاودا، كريمة جاسم الفردان، عمر غلوم علي، أحمد حارب الدهماني، ياسمين سعيد المرشودي، سالم عجيل الشامسي، وسام وائل أشتي،
علي محمد البدواوي. قصي سالم أبو شريدة. عبد الرحمن محمد الحمودي. سعيد خليفة الظاهري. محمد خليفة الدرمكي. عمار علي البلدي. خميس راشد الساعدي. سالم عبد الله الشامسي. محمد حسين أهلي. سالم محمد الكتبي. أحمد مصطفى الغرياني. عمر محمد الجسمي. أبر خالد فاروق. سمكم لاودي. إيفان الصايغ. ماجناكم لاودي. نور ناتالي نصر الدين. ماجناكم لاودي. أزهر زاهد كريم. ماجناكم لاودي. شاهر بانو جفري. كم لاودي. تاتيانا لبوس. كم لاودي. سلام محمد أرناؤوط. كم لاودي. ريم حسن بيطار. كم لاودي. نادرة جمال قاسم. نور غسان الدوجي. دلشان تشتيا مبتقامة. محمد فاروق الناصري. روزلي مامدوفا. أنيسة إقبال. محمد شعيب مرتضى. إياد الجاعوني. أحمد قصبية. يحيى محمد العريان. نادية محمد وأجي. سفيان أتو. بشار أحمد الكسواني. أبا كلمت بهورة. شهد أمير جمال الدين. سمكم لاودة. مياسة عزيز. سمكم لاودة. عفرة محمد محمد. ماجناكم لاودة. بسمة بخنوفة. كم لاودة. هونيان جو. كم لاودة. إيمان فتحي داود. كم لاودة. لجين خالد القاضي. نور رفعت شحادة. ألدن نايجل دسوزا. كيران أصغر. انشراح شريف عبد الغني. غزل مأمون حواش.
أفيزة جبار. أوركيد سامي المهدي. سالي عبد العال. ماريا سورجانسكا. سما كوم لاودي. زينة داوود الشيخ حسن. ماغنا كوم لاودي. حازم هشام بشر. كوم لاودي. ليانا رجب. نورة عبد اللطيف الحكيم. طالب أرودة رداوي. ديانا اليافي. كارلا الأحمدية. أحمد عمر. ركان خالد. ألواشي سامويل أجاي. جويرية عبد الملك بلو. محمد شريف كوتي. بايا كانتي. زينب شحو سامبو. أمي شحو أبو بكر. زينب عبد الرحمن لمينة. حنان محمد إسماعيل. نور عقل عبد الوهاب. زينب أبو بكر مقاجي. هندات عبد الإلهي. إلهام عبد الرحمن خشنو. كاتيا توفيق عيسى. سعيد حسن عيناوي. دينا طارق السويدي كوم لاودي. دينا طارق السويدي كوم لاودي. سمو الشيخ حمدان بن راشد آل مكتوم معالي الشيخ نهيان مبارك آل نهيان، نشكر لكم تشريفكم لهذا الحفل ونتمنى منكم أخذ صورة جماعية مع الطلبة الخريجين. And we request a photo starting with the graduates on side A. And now side B. Ladies and gentlemen of the audience, thank you for taking part in today's event. Please join me in congratulating the Canadian University Dubai Class 2017. Graduates, you may now throw your hats.